رکھے چوکھے نی؟ میں ݙو روزے رکھے۔ الحمدللہ میں ݙو روزے رکھے۔ تے اڄ چھیواں روزہ دی سحری، افطاری بلکہ۔ اے ݙس کہ میں رکھے تے نہیں رکھے، اے ݙس۔ الحمدللہ۔ چھیواں ستواں ہے۔ الحمدللہ ݙو روزے رکھے میں۔ اڄ میں چھیواں ختم تھی ڳیا۔ پہلا منظور دا آیا۔ میں کیا حال ہے؟ دعا سب الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ دے ساتھ الحمدللہ، ٹھیک ہو، طبیعت سے ٹھیک ہے، خوش ہے ساری سنگت؟ الحمدللہ، اللہ دی رحمت۔ اے خالد ڈھول، ملک خالد ڈھول۔ خالد، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ چل سنا پئی۔ ہݨ برفی دے سیمپل تھی ٻیٹھوں۔ برفی منگویندے پیو؟ ہاں، انشاءاللہ۔ دل لڳ ڳئے۔ 10,000 دا تھوڑا جیب وچ چیک۔ 10 لکھ دا یار۔ 10 لکھ دا۔ 10 لکھ دا۔ او جݙاں نکلے، برفی تے منگوا۔ اڄ کائیں ݙتے؟ ہاں جی، تساں آکھو۔ کائیں ݙتے؟ میری اپݨی ہی ݙتے۔ آ ڳئی، آ ڳئی، سب کی ماں۔ ہاں۔ آکھو، آکھو۔ آ ڳئی، سب کی ماں۔ آئی ہے، بڑا ملݨ تے کہنا ڳیا ہے۔ آکھو، برفی دا۔ تیرے ݙیکھے لاؤ سب سامنے سا۔ محبت، محبت۔ محبت، محبت۔ سمجھ ڳئے سنگت؟ سݨ ڳھدے کانے کیا کیس؟ سݨ ڳھدے۔ سنگت کمنٹ کرو سنگت۔ اچھا۔ وݙی حیات۔ میکوں اڄ کہنا، کل آ کے پرسوں آ۔ چلو شکر۔ شکر ہے میرے مالک۔ رکھ۔ سنگت پتہ کتنا گنہگار ہے۔ لائیو کینسل ویندے۔ یوٹیوب تے۔ نہ، نہ، کدے، اے 3 مہینے بعد آ ڳیا پیا۔ وہ حال ہی کہنے ہے اس میں۔ حال ٹراوے دا ویلا ہے، تو شروع تھی میرا۔ بعد نظر نہیں ملی، کہ رنگا بعد جو سن۔ بعد جو سن۔ اے میں کہہ تراویح اذان آ ڳیا۔ اذان آ ڳیا، نماز تھی پئی ہے، تو یار، شروع تھی ڳئی۔ وہ آیا، ایک بندہ آیا لگے۔ نماز پڑھو۔ ارے، میں پتہ ہے، غائب ہے۔ ٹھیک ہے سنگت، انشاءاللہ ملدوں۔ ٹھیک ہے سنگت، ݙو بندے تھی ڳئے۔ چاہ نہ پلا، چاہ نہ پلا۔ ٹھیک ہے سنگت، اجازت گھنو، اللہ حافظ۔ ملدے ہیں، تراویح پڑھدے ہیں۔ ٹھیک ہے؟ مسیت نہیں سے بیٹھے۔ ٹھیک ہے سنگت، اللہ حافظ۔ زیادہ والا میں اور پڑھانا۔